ساݙے پاکستان دے مینار گلوکار جناب محمد باسط نگی صاحب۔ انہاں کوں ذرا ٻلہاؤ ہا۔ اے سپیکراں دے اڳوں آ ویندن، پچھوں آواز نہیں ویندی پئی۔ اے سپیکراں دے اڳوں بالکل نہیں آوݨا بھائی جان۔ تساں جیڑھے موبائل استعمال کریندے کھڑے میرا بھائی، ناراض نہیں تھیوݨا۔ تے ایں جاہ کوں چھوڑ ݙیو، سپیکر دے اڳوں نہ کھڑو۔ توں اڳوں ونڄ کے کھڑو ڳئے میرا بھرا، سپیکر دے پچھوں لڳا ونڄ۔ انتظامیہ بھائی، تساں آپ اگر ہک سائیڈ تے آ ونڄو تاں پتہ لڳ ویسی کہ انتظامیہ کون ہے تے عام پبلک کون کھڑی ہے۔ انتظامیہ بھائی، تساں ہک سائیڈ تے تھی ونڄو۔